ਪਾਣੀਆਂ ਦੇ ਮਜਲਿਸ ਸਾਈਂ ਸਾਗਰ ਸਾਹਿਬ ਸਾਹਿਬ ਦੇ ਜੁਮਲਾ ਬਰਹੂਮੀਨ ਵਾਸਤੇ ਸਾਰੇ ਮੌਲਾਈ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸੁੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ
الرحمن الرحیم. موت کے سیلاب میں ہر خشک تر بہ جائے گا. واہ جیو مولا سلامت رکھے. بسم اللہ. موت کے سیلاب میں ہر خشک تر بہ جائے گا. ایک دفعہ میرے دل میں بتا کر بسم اللہ. موت کے سیلاب میں ہر خشک تر بہ جائے گا, ہاں مگر نام حسین ابن علی رہ جائے گا. محترم کوئی لکھ مخالفتہ کرے, دشمنی کرے, مگر یہ نام یہ ذکر نہ مٹ سکتا ہے, نہ گھٹ سکتا ہے, نہ مک سکتا ہے, کیونکہ ذکر دا دام نام اللہ ہے. اللہ کی پاک ذات دا وعدہ ہے, جی تے میرا جہان رہنا ہے حسین دا ذکر میں بلند رکھنا. بسم اللہ. تو مولا تہاڈے نصیب فرماوے, وقت نو ویلے ہویا. چلو ایک لفظ رکھا چاہ یہ رکھے نا, نہ مٹ سکتا ہے, نہ ختم ہو سکتا ہے, نہ گھٹ سکتا ہے. پڑھے لکھے دا راز ذکر کر لو. تشریف فرماؤ. بزرگ پڑھتے ہیں اموی تے عباسی شاہاں کیتی کوشش اپنی ساری, ذکر روکن دی, مٹاون دی, ختم کرن دی. اموی تے عباسی شاہاں کیتی کوشش اپنی ساری, پر مستاں دے خاموش رہا تیرے نام علی دا جاوی. فروے دے جڑے نام مٹاونا چاہتے ہن سب مٹ گئے وارو واری, تے اج ہے خاتون دے پتراں دی ہر ملک تے سرداری. بہت تھوڑے جے وقت چاہتا کہ اپنی نوکری دے ٹائم میں جناب قصیدہ سناوا, اس مستور دے ذکر سناوا جس کے خرچے کا صدقہ سارے قدموں والے پڑھتے ہیں. اذانہ پہ ملتی ہیں, نمازاں پہ ہوئی ہیں, جماعتاں ہو رہی ہیں, قرآن خانیاں ہو رہی ہیں. تو جس سائن دے خرچے دے سدقے یہ سب کچھ ہو رہا ہے, اس مستور دے تعارف تعریف پہچان میں جناب قصیدہ سنا چاہ. مخدومہ سین خدیجہ الکبریٰ جنہ دی ساری دولت کل زار ساری رقم معمولی رقم نہ, دولت دے انبار زر دے بھرے ہوئے کوٹھے. اتنی دولت مند ہی نہ میری سین کہ عرب دے اکثر بندے مخدوم دے مکروز آ دیر سارے مرتبہ پاک بی بی دا قرضہ دے بڑا ہوا. تو اسلام دین دنیا تے رائج کرن واسطے, پروان چڑھاون واسطے, بلند کرن واسطے قربانی اس طرح پیش کیجیے نا معظمہ کہ جگہ جگہ تے اعلان کروائے, منادیاں کروائیاں, پیغام بھیجے, اخبار بھیجیا کہ جڑے جڑے بندے میرا قرضہ دے بنا نا او آؤ محمد سردار کا کلمہ پڑھ دے ونجو تے قرضہ معاف. تو اس مستور دے تعارف تعریف شان میں جناب قصیدہ سناؤں گا. گل میری ختم ہو گئی, سلوات سارے مل کے پڑھو تو میں قصیدہ سناؤں. اللہ
फिर भी सलवात को ले दे लाल सरदार ने मांगा एक नारा होवे खुले दे लाल अली बादशाह ने अर्फ करेदा इस्लाम की मलका I'm
اسلام کی ملکہ ہے رسالت شکر ملا بہت سونا تو سنے واہ واہ بسم اللہ چھڑ دیا یہ تو سارے محترم جان دیو کہ پاک موزمہ دعا جہانا دی سائیں ملکہ عالمین بڑیاں عزت دی مالک سائیں اتنا بڑا مرتبہ ہے مخدومہ دا سامنے آوے نا تے نبیوں دے سردار نو استقبال واسطے اٹھنا پوندا جس نے سر جھکا کے عرض کیتی بابا کڈائی پیو دیاں دی تعظیم کریں دے تو سمری استقبال واسطے کیوں اٹھے جو تو قلب دے مالک نے سر چون کے فرمایا میری بچڑی میں وما ینتقو الہوا ان ہو الا ما ینجو آدم استاق میں اپنی مرضی نال کوئی کم نہ کرے گا جی اللہ دا حکم نہ میری زبان ہوتی حرکت بھی نہیں کرے گی جی آدر الہی نہ ہوئے سردار فرمانے جنا تو سامنے آنی اللہ دا حکم دے محمد اس کے استقبال کر میری کنیز بطول پہی آنی واہ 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 او معظمہ جی دید والے تھے آکے نبیان دے سردار سر جھکا کے اجازت منگتے ہیں بطول بچرا اجازت ہے میں محمد تھوڑے گھر آؤں بہت بلند مرتبہ بڑی اونچی شان ہے نا مخدومہ دی مگر میں اس پاک موزمہ دی پاک والدہ مردہ دا تعارف از بے کردہ جتنے محترم بیٹھو مخدومہ دے تعارف وچ توجہ دی دعوت ایک محترم میں پیدا گو بنت محمد بھی عرض پہ کرے دا تھا وہ بھی گلی جس نے
शराफत नाल तो बंदा ही हो जा खत्म नौकरी एक शेर हो बगैर वजाहत मजलिस होती है सच्चियां साइयां ने कचारे सच्चा दरबार ते पाक मेंबर सच्चे दरबार ते करोगे लाउड स्पीकर सी गल में जनाब की खिदमत चल गई थी वजह कोई तकरीर ना तकरीर इस तो ना गल होती कोई नहीं जी पंजा बारह ते चौदह ते हुफदार दी समझ च ना ओ भली कर हां जी तो दो तवज्जो दी दावत दे के शेर के पड़ता सच्चे दरबार च ऐलान करके मैं प्यादा हक वालों कहिए आज किस दस दूर नहीं कहते मैं दा में जो आ जाए मस दूर नहीं कहते हाथ कलम थी गए
پڑھ دے ارض پہ کرے نا ہاتھ قلم تھی گئے او ہاتھ قلم تھی گئے حدیث کے ساتھ ہو مجلس کا آغاز اسی اور پورے ملک میں
تمام نامور ذاکرین علماء انشاءاللہ مجلس پرسن شامل مجلسوں سو انی محرم سید تنویر شاہ سید فخر شاہ صاحب انی محرم سالانہ مجلس اعضاء انشاءاللہ نیو لاری اڈا جس کے اندر ملک نے نامور ذاکرین پرسن جلوس صبح سویرے تنویر شاہ اور ڈیرے تو شروع ہو کے